كام؟ واحد التلت. واحد. واحدة. برافو. واحدة إلا تلت. برافو. ممكن سؤال يا لورنا؟ Let me see where it is. I'll put my fingers. سؤال. سؤال. ساعة. كم؟ I'm sorry. Okay, I always forget that too. 10 وربع. برافو. ممكن سؤال؟ That's too easy. Here we go. ساعات 10 إلا 5. لا بس I don't know. It was on the 9. Sorry, it moved. 9 إلا 5. برافو. ممكن سؤال تاني؟ ممكن.